وفاقي ڪابينا اسلام آباد ۾ شيڊول مڪاني چونڊون ٻيهر ملتوي ڪرڻ جي منظوري ڏئي ڇڏي. وزيراعظم شهباز شريف جي صدارت هيٺ وفاقي ڪابينا جو اجلاس قانون سازي بابت ڪميٽي جي 3 ڊسمبر ۽ 30 ڊسمبر اجلاس جي فيصلن جي توثيق ڪئي ويندي. ذريعن موجب اجلاس دوران وفاقي گادي واري شهر ۾ مڪاني چونڊن بابت نئين قانون سازي تي غور ڪيو ويو. چيف ڪمشنر اسلام آباد ڪابينا کي مڪاني چونڊن بابت بريفنگ پڻ ڏني. ڪابينا اسلام آباد ۾ پنجاب جي طرز تي مڪاني چونڊن جي قانون سازي جي به منظوري ڏئي ڇڏي. پاڪستان اسٽاڪ ايڪسچينج ۾ تيزي جو لاڙو برقرار، 100 انڊيڪس 1,79,000 جي سطح پار ڪري ويو. پاڪستان اسٽاڪ مارڪيٽ ۾ 100 انڊيڪس ۾ 2600 پوائنٽس جو اضافو، انڊيڪس 1,79,016 پوائنٽس جي بلند ترين سطح تي پهچي ويو. اسان ٽشو جو هڪ دٻو به نٿا وٺي سگهون، هي پنج پنج ڪروڙ رپيا جعل سازي ذريعي ڪڍرائين ٿا، اينٽي ڪرپشن ڪورٽ ۾ جج جا ثقافت، سياحت، نوادرات کاتي جي ليجنڊ ٽرسٽ اڪائونٽ مان جعلي چيڪن ذريعي 5 ڪروڙ 56 لک رپيا ڪڍڻ واري ڪرپشن ڪيس جي ٻڌڻي دوران ريمارڪس. ڪيس جي ٻڌڻي اينٽي ڪرپشن ڪورٽ جي جج موڪل تي هئڻ سبب لنڪ جج جي عدالت ۾ ٿي. اينٽي ڪرپشن جي جاچ آفيسر گرفتار جوابدار نعمت الله خان کي ريمانڊ لاء پيش ڪيو. عدالت جوابدار کي سڀاڻي تائين جسماني ريمانڊ تي اينٽي ڪرپشن حوالي ڪندي اڳڀرائي رپورٽ طلب ڪري ورتي. سنڌ جي تعليم کاتي ۾ 8049 نيون جايون قائم، سموري سنڌ ۾ هيڊ ماسترز جون نيون جايون قائم ڪرڻ جي منظوري ڏني وئي. گريڊ 20 جي چيف هيڊ ماسترز جي 44 جاين، گريڊ 19 جي سينيئر هيڊ ماسترز جي 593 جاين جي منظوري ڏني وئي. گريڊ 18 جي هيڊ ماسترز ۽ هيڊ مسٽريس جي 1444 ۽ گريڊ 17 جي هيڊ ماستر ۽ هيڊ مسٽريس جي 5968 جاين جي منظوري. Additional I G Azad Khan Karachi police chief جي عهدي جي چارج سنڀالي ورتي. ايڊيشنل I جي آزاد خان جي پوليس ڪراچي آفيس آمد تي سينيئر پوليس آفيسرن آجيان ڪئي. پوليس جي جٿي پاران ڪراچي پوليس چيف کي سلامي پيش. نوابشاهه ڀرسان ٻن ڪارن ۾ ٽڪر، عورت سميت ٽي ڄڻا فوت، ٻه ٻارڙا زخمي. مهراڻ هاء وي تي پڪي چودڳي وٽ ٻن ڪارن ۾ آمهون سامهون زوردار ٽڪر ٿي پيو. حادثي ۾ ٻانڌي واسي طاهر آرائين، ڪاشف آرائين ۽ عورت انم زال محمود آرائين موقعي تي فوت ٿي ويا. ٻه ٻارڙا محمد آرائين ۽ اذلان پٽ محمود آرائين زخمي. حادثي بعد فوتين جا لاش ۽ زخمي اسپتال منتقل. حيدرآباد ۾ جي او آر ٿاڻي جي حد مان نوجوان جو لاش هٿ، مڪي شاهه روڊ ڪينٽ قبرستان وٽان نوجوان جو لاش مليو، پوليس لاش کڻائي پوسٽ مارٽم لاء سول اسپتال منتقل ڪري ڇڏيو، پوليس موجب فوتي نوجوان جي سڃاڻپ نه ٿي سگهي آهي. هالا ۾ چانڊيا برادري جا چار ماڻهو گرفتار، صدمي ۾ وارث فوت، لاش رکي روڊ تي ڌرڻو، نور محمد، ملوڪ، عيدن ۽ عبدالرزاق چانڊيو کي هالا پوليس گرفتار ڪري لاڪ اپ ڪري ڇڏيو هو، صدمي ۾ سندن وارث جان محمد فوت ٿي ويو، وارثن جو قومي شاهراهه تي لاش رکي ڌرڻو، سندن چوڻ آهي ته پوليس اسان جي چئن ڄڻن کي بيگناهه گرفتار ڪيو، گرفتاري جي صدمي ۾ نوجوان فوت ٿي ويو، بااثرن کي فوري طور گرفتار ڪري بيگناهه گرفتار ڪيلن کي آزاد ڪيو وڃي. سعودي ولي عهد شهزادي محمد بن سلمان ۽ قطر جي امير شيخ تميم بن حمد وچ ۾ ٽيليفونڪ رابطو، لاڳاپا وڌيڪ مضبوط ڪرڻ، علائقائي ۽ عالمي صورتحال تي خيالن جي ڏي وٺ، ٻنهي اڳواڻن خطي ۾ امن ۽ استحڪام کي هٿي ڏيڻ جي گڏيل قومن تي ڳالهيون ڪيون. ۽ آسٽريليا جي test cricketer Usman Khawaja international cricket تان رٽائرمينٽ جو اعلان ڪري ڇڏيو. عثمان خواجا ايشيز سيريز جي سڊني ۾ پنڪ ٽيسٽ کيڏڻ بعد رٽائر ٿي ويو. سڊني ڪرڪيٽ گرائونڊ کان فرسٽ ڪلاس ڪرڪيٽ جي شروعات ڪندڙ عثمان خواجا 88 ٽيسٽ کيڏي رٽائرڊ ٿي ويندو.